السلام عليكم chers économistes, كنتمنىتكم بصحة جيدة. Je sais que remercie عليكم, mais je me suis dit parce que عندكم كاع les informations nécessaires par rapport à la préparation ديال البكالوريا déjà في la playlist اللي كاينة. Donc ce n'est pas grave, de temps à autre نحاول ندير لي فيديو اللي هما كنعاود نفس الهضره اللي تنقول كل عام, mais غادي نحاول عاوتاني نشرح je vais essayer un peu de faciliter les explications ديالهم. alors معكم امين نصر الله. بالنسبه للناس اول مره غادي يشوفوا لا فيديو ديالي ما تنساوش بان راه كاينه ديجا لا بلاي ليست, وإلا عجبكم لو كونتوني بارطاجيوه مع صحابكم. دونك بالنسبه للحلقه ديال اليوم غادي نحاول ندوي على لي زيفي ديال لا بوليتيك بودجيتير, لان في لا بوليتيك بودجيتير عندنا des effets qui sont positifs et des effets qui sont négatifs. Les effets positifs et les effets négatifs, bien sûr, ça dépend de la nature de la politique budgétaire. يعني ملي الدولة تدير يعني elle utilise des instruments de la politique budgétaire. هاد les instruments هادو عندهم أبعاد إيجابية وأبعاد سلبية. ندويو على les effets positifs في la politique budgétaire de relance. كنعنيو بلا relance كنعنيو بها بأن التدخل ديال الدولة غيكون عنده علاقة بلا كرواسونس ايكونوميك و بلان امبلوا, يعني كيفاش نطلع من الازدهار الاقتصادي وكيفاش نهبط من الطو الشوماج. دونك هنا الدولة كتستعمل لي زانسترومون ديال لا بوليتيك بودجيتير, يا اما بلي روسيت ولا بلي ديبونس. اللي تندويو على لي ديبونس يعني تندويو على بلو بريسيزامون لي ديبونس دو فونكسيونمون و لي ديبونس دانفستيسمون. encore les dépenses de fonctionnement تنعني بهم يعني les charges du personnel. كتحاول الدولة تغوكروتي بلوس دو فونكسيونير ولا كتطلع من الصالير ديالهم لو تريتمون, ولا تتحاول عاوتاني تطلع من لي ديبونس ريلاتيف لا كيس دو كومبونساسيون صندوق المقاصات باش تدعم المنتوجات وتخلي المستهلكين في المغرب يستهلكوا اكثر من اللازم باش يمكن لهم يطلعوا لا كونسوماسيون ناسيونال. دونك ولا كتطلع من ديبونس دانفستيسمون كتطلع الاستثمارات. دونك هاد les deux instruments, plutôt l'instrument de dépense, qui confirme deux exemples, augmenter les dépenses généralement ordinaires et les dépenses d'investissement, qui a ce qu'on appelle l'effet accélérateur. Qu'est-ce que l'effet accélérateur? L'effet accélérateur, c'est que ملي تطلع الاستهلاك الوطني اوتوماتيكمون خاصو يجرب معاه الانفستيسمون, لان اللي كيخلي يشجع الاستثمار يطلعوا هو نسبه الاستهلاك. دونك ملي كيطلع لي ديبونس consommation, les dépenses d'investissement, et par conséquent, quand la croissance économique, l'effet accélérateur. C'est ce qui permet de faire accélérer les investissements, c'est la consommation nationale. Donc, deuxièmement, pour tirer la consommation vers le haut, les instruments de la politique budgétaire, et les instruments par les dépenses, et les instruments par les recettes. Les instruments par les dépenses, كنطلعوا من لي ديبونس اوردينير ولا ديبونس دانفستيسمون. اما بالنسبه لي روسيت الدوله كتهبط من الضرائب ديالها. الوغ كل ما نقصنا من لا بريسيون فيسكال, كل ما نقصنا من ليير, نقصنا من لياس, نقصنا من التي هادشي كيشجع الناس باش انهم يستهلكوا الشركات انهم يديروا الاستثمار, بار كونسيكون كتطلع لا ديبونس, بار كونسيكون كيجرب على الانفستيسمون اي لا كرواسونس ايكونوميك. الوغ هنا فيما يخص لي في اكسيليراتور بيان سور سي ان ليفي بوزيتيف. الوغ فيما يخص ليفي الثاني سي ليفي ملتيبليكاتور. كندويو على لو ملتيبليكاتور كينيزيان. هاد ليفي هذا ترو كلير, كيقول لنا فيما كيطلعوا لي ديبونس دانفستيسمون بوبليك الدوله فيما كتطلع الاستثمارات ديالها, هادشي سا انكوراج لوغمونطاسيون دو لا ديبونس دانفستيسمون بريفي, كتشجع الاستثمارات الخاصه, وهادشي تيخلي تو سامبلومون لا ملتيبليكاسيون دي ريفوني. يعني الدوله كتبغي دير واحد البروجي كتعيط على شركات اخرين تعاونوها, كتشجع الاستثمار اللي هو بريفي, بار كونسيكون alors l'augmentation de l'investissement privé كتخلي les entreprises يديروا le recrutement de salariés وكيولوا des revenus كثار في الاقتصاد, وهادشي كيجر معاه الازدهار الاقتصادي. donc la dépense d'investissement qui va stimuler la dépense d'investissement public qui va stimuler la dépense d'investissement privé, par conséquent l'augmentation des niveaux de revenus, la multiplication des revenus, et par conséquent c'est la croissance économique. هاد les deux effets qui تعطاو بزاف les questions de l'examen national, qui vous font par exemple montrer un effet éventuel de l'augmentation de la dépense d'investissement public sur la croissance économique. L'effet multiplicateur ou l'augmentation de la dépense d'investissement public va entraîner l'augmentation de l'investissement privé, par conséquent l'augmentation des niveaux de revenus, c'est-à-dire la multiplication des revenus, et par conséquent la croissance. Donc bien sûr, il y a des effets positifs
عندهم encore des effets négatifs. Les effets négatifs نحاولوا نشرحهم من بعد. La relance, c'est l'effet de boule de neige, l'effet d'éviction ou tout ce qui concerne l'effet d'inflation et tout. Donc, on va نشرحهم من بعد ولكن ماشي في la vidéo parce que c'est déjà 5 minutes. كان معكم أمين صلى الله ونتمنى إن شاء الله نتلاقاو في حلقة مقبلة بإذن الله سبحانه وتعالى. Partagez, ça je partage.